ملاقات کرائی اسی میرپور نی جانی مانی شخصیت نال۔ تے اج اساں انہاں نے گھر آئے آں تے جلنے آں اندر تے چیک کرنے آں۔ میرا کیمرہ مین میرے نال آوے تے اساں بیل کرنے آں تے تکنے آں اتھے موجود ہیں یا کوئی نہیں۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو جناب؟ ٹھیک۔ اچھا جی، اساں اس وقت موجود ہاں برطانیہ نی مشہور شخصیت رؤف مغل صاحب نے گھر۔ تے انہاں نا تعارف اتنا ہے کہ پی ٹی آئی مڈ لینڈ برطانیہ نے سابق جنرل سیکرٹری، تے انہاں نال ملاقات کروانے آں۔ تے اے اساں نال موجود ہیں رؤف مغل صاحب۔ جناب، ٹھیک ہو تساں؟ جی، اللہ نا بڑا شکر جناب، ٹھیک ٹھاک، الحمدللہ۔ بڑا شکریہ جناب تساں نا، تساں ماڑے گھر آئے ہو، ویلکم۔ تے باقی خوش آمدید تساں آخنے آں۔ اساں ظاہر ہے زندگی اپنی ہن پردیس گزارنے آں پے برطانیہ وچ، تے جیہڑے برطانیہ یا کسے ملک چ اوورسیز رہنے نا، انہاں نا دل ہمیشہ پاکستان نال دھڑکنا، اپنے ملک نال جیہڑا نا، او دھڑکنا۔ اساں کشمیر دے نواب سجنو، اساں کشمیر دے نواب سجنو، سچ کہندے سرکار، اسی یاراں دے آں یار، سچ کہندے سرکار، اسی یاراں دے آں یار۔ اچھا جی، اے کچھ کم لوگ ہونے جیہڑے اپنی محنت نے بلبوتے پر اس مقام پر پہنچنے، تے انہاں کول پچھنے انہاں نی ہسٹری کیا سی، اس مقام پر کس طرح پہنچے، اللہ تعالیٰ انہیں کامیابی کس طرح عطا کیتی ہے۔ تے جناب، تساں اسی تو دسو تفصیل کہ تساں اس مقام تک کس طرح پہنچے ہو، اللہ تعالیٰ تساں کس طرح کامیابی دتی ہے؟ پاک نا شکر ادا کرنا جس اس مقام تک پہنچایا۔ اساں دیار غیر چ گئے ہاں اور اتھوں گئے ہاں، ظاہر ہے فیملی ہے، بچے نا، اتھے محنت کیتی ہے اور الحمدللہ اس ملک وچ اپنے پاکستانیاں نا اساں ناں روشن کیتا ہے۔ اساں اتھے بزنس کرنے آں پے، ٹھیک ہے، تے پچھے فیملی ہے، بھیناں بھرا نے۔ اتھے میں قطع کلامی کرساں، تساں بزنس اتھے برطانیہ اندر کس چیز نا بزنس ہے سنو؟ جی، میرا اتھے سنیارے نا بزنس ہے، گولڈ نا بزنس ہے۔ دکان جیہڑی ہے نا میری پیور گولڈ نے ناں تے اتھے برمنگھم لیڈی پور روڈ پر ہے، برمنگھم وچ۔ دسو کہ سیاست تساں کدوں قدم رکھے؟ سیاست ظاہر ہے میرا میرپور نال تعلق ہے، تے ڈے ون تو بیرسٹر سلطان نال اساں چلے ہاں، تے اج تک بیرسٹر سلطان صاحب نال ہی چلی رہے ہاں۔ سیاست ظاہر ہے، اساں نی سیاست بیرسٹر سلطان نال ہی ہے، جیہڑی صحیح گل ہے۔ ایک انہاں نال پیار ہے، محبت ہے۔ تے باقی اج کل تے سیاست نے حوالے نال بے شمار فیکٹ ن اور بے شمار، تساں پاکستان نے اندر تکنے پے اس ویلے افراتفری نا مقام ہے، ٹھیک ہے۔ تے اے پیشہ وی ہے اور اے تجارت وی ہے، اور اس کی میں سمجھنا کہ جیہڑے سیاست لوگ کرنے نے، انہاں کی اس کی اپنے ایمان نال، اپنے جیہڑا نا دل نال سیاست کرنی چاہینی ہے، بے ایمانی نی سیاست نہیں کرنی چاہینی، ٹھیک ہے۔ جے اگر تساں، اے بزنس ہے، سیاست وی ایک بزنس ہے، میں سمجھنا جیہڑے فل ٹائم سیاست کرنے نے، او بزنس ہے۔ اور تساں اپنے بچیاں واسطے انہاں کی کیا میسج دے رہے ہو کہ کل جیہڑے بچے یا اساں نے بچے اس پاکستان نے اندر کوئی آونا یا انٹرسٹ لینا، تے میں سمجھنا کہ جیہڑا اے ماحول اتھے بنے ہویا ہے، اس نے تو لوک جیہڑا نا اساں نے بچے خاص کر اس ملک وچ ان سیاست کیا وی کسے قسم نا انویسٹمنٹ کرنے سے تیار نہیں ہے۔ میں سمجھنا کہ سیاست عبادت ہے، سیاست جیہڑا نا سب کچھ ہے، مگر اس کی عبادت نہیں اس ملک سمجھا جا رہا، اس کی تجارت کیتا جا رہا ہے۔ جی اسی آں یو کے دے نواب سجنو۔ انٹرسٹنگ واقعہ پچھنے آں، ذاتی نے زندگی نا واقعہ ہے، جیہڑا مشہور واقعہ ہے، او انہاں زبانی سنساں۔ تے جناب، ایک تساں نی زندگی نا ایک واقعہ بڑا مشہور، تساں اپنے ناظرین کی اپنی زبانی دسو کہ او کیا واقعہ سی؟ دیکھو جی، مشہور تے میں سمجھنا کہ ظاہر ہے او میری فیملی کی پتہ ہے یا میرے جیہڑے اپنے عزیز و اقارب انہیں پتہ ہے، اتنا مشہور تے کوئی نہیں سی۔ اے فیملی نیاں گلاں کہ جیہڑیاں، چلو، ایک میں واقعہ سی میری زندگی نا کہ میرے والدین جیہڑے ن، میری والدہ خاص کر، او اساں کھریٹا جیہڑا نا پہاڑ گراں ہے، ٹھیک ہے، میری والدہ بیسیکل اتھے نے۔ میں کوئی تقریباً 17، 18 سال نی عمر نا ساں تے میں اس علاقے چ گیا واں اور اللہ جنت بخشے میری جیہڑا نا ماسی سن، ٹھیک ہے، انہاں نے نال میں جانا سے پہلے کہ میں جگہ تکی، اتھے ایک بڑا غریب جیہا علاقہ سی۔ اس ویلے نی میں سوچ تساں دسنا کہ جس وقت میں 18 سال نا ساں غالباً، میں وی 19 سال نا ہویا واں، تے میں اتھوں لنگھنا سا پیا، اتھے ایک بان وگنی ہے پانیاں نی۔ اس بانے نے پار اساں جیہڑا گئے آں نا، تے اتھے اے اتنے اتنے جیہڑا سمجھو۔ اے اس مسجد نی جیہڑی تعمیر انہاں کروائی ہے، اس نی وساطت نال اللہ تعالیٰ نے کامیابی عطا کیتی، تے مزید اگے وی کامیابی عطا کرے۔ تے انہاں اللہ نا گھر تے بنوایا ہے، تے انہاں اپنا گھر ہی بنایا۔ اس کی اساں چیک کرنے تے انہاں نے نال جلنے آں، انہاں نے مکان چیک کرنے آں، انہاں ہاؤس بلڈنگ جیہڑی انہاں بنائی ہے کتنی پیاری، اسی چیک کرنے آں۔ نظام ہے اتھے، اے اساں نے میرپور وچ چند ایک ایسے ولا ہن جتھے سیکورٹی نے سخت نظام کیتے نے۔ تے ایہہ جی بلڈنگ وی تساں تکی نہیں ہوسی۔ اچھا جی، تساں کیمرے نظر آ رہے ہوسی، اے تساں اپنی سیلنگ بڑی پیاری کرائی ہے۔ اے اساں کوئی دسو اے تفصیل اس نی کہ سیلنگ کس چیز نی ہے، تساں کیا بنایا ہے؟ اے جناب سیلنگ میں 2000 غالباً 18 وچ دبئی گیا، تے فیملی میں کھڑی نا، تے اتھے ایک میں سپینش ولا ہائر کیتا سی۔ اچھا۔ ٹھیک ہے، تے اے ڈیزائن میں دبئی جیہڑے شیخ ہونے نا، بڑے جناب بزنس مین، انہاں نے گھر ہی اجے ہونے۔ ٹھیک ہے، تے میں ایک دلے وچ میرے چ خواہش سی کہ میں ایہہ جے گھر اپنے پاکستان وچ بناں، آزاد کشمیر نے اندر، ٹھیک ہے۔ تے بس ایہہ خواب سی میرا، تے اللہ تعالیٰ اس نی تعبیر کیتی ہے۔ اور تساں ایہہ ولا بنانے جے تساں نے کتنے ایک تعبیر اپنی، جیہڑا تساں دسیا کہ میری تعبیر سی، ایہہ تعبیر پوری کرنے کتنا ایک پیسہ لگ گیا تساں نوں؟ گل اے، اللہ پیسے دتے سن، تے حساب میں وی کوئی نہیں کیتا، تے جتھے لگے لائی اوڑے، جتنا ہویا کوئی حساب نہیں ہے اس نا۔ ماشاءاللہ جی، سیاسی بیان سی، تے اگر تساں سمجھ گئے ہوسو، تے اساں مزید اگے جلنے آں، چیک کرنے آں۔ ماشاءاللہ جی، بہت ہی پیارا خوبصورت بیڈ روم ہے جی۔ تے ایہہ ٹوٹلی جیہڑا نا، جیہڑے برطانیہ تے فرانس نے لوک ہن، ایہہ انہاں نے طرز نال بنتے ہے۔ تے تساں کیمرے نظر آ رہیا ہوسی، تے بہت ہی بہترین قسم نے بنایا۔ تساں اپنی سیلنگ وی تک سکنے ہو۔ تے لاہور تو آرکیٹیکٹ جیہڑے سن، او آئے، اے انہاں سارا ڈیزائن تیار کیتا ہوا ہے۔ تے نقشہ ٹوٹلی جیہڑا ہے نقشے پر تیار ہویا ہے۔ بن کھما چ انہاں نا ایک ولا بنتے ہے، بن کھما میاں محمد ٹاؤن جسی آخیا جانا ہے۔ بالکل۔ جلنے اپر سیکنڈ فلور پر۔ ماشاءاللہ جی۔ ماشاءاللہ جی، سیکنڈ فلور پر جلے ہاں۔ تے سیڑھیاں چڑھنے تو پہلے اساں کی چیز نظر آئی انٹرسٹنگ، ایہہ ہے کہ تساں نظر آ رہیا ہوسی۔ ایہہ کیا چیز لوائی ہے جی تساں؟ ایہہ وال پیپر لگے ہے تے فریمنگ ہوئی ہے، اس وچ براس لگے ہے۔ ماشاءاللہ جی، اگر کیمرے سے نظر آ رہیا، بہت ہی بہترین قسم کی پیلنگ ہوئی اپر، سیڑھیاں سٹیئرنگ جو چڑھنے والی سیڑھیاں، اس نے اپر لگی ہوئی ہے۔ تے جلنے آں مزید اگے، تے مزید چیک کرنے۔ سیکنڈ فلور پر پہنچے ہیں، تے سیکنڈ فلور پر تقریباً 90% کم اتھا ہو رہیا ہے۔ تے مکمل ہی ہے سمجھو، میرے کیمرہ مین اگر دس سکے، یا تقریباً اتھا وی اس طرح۔ اتھا بندے بہنے ہوسن، سوئی جانے ہوسن۔ اتھا بعض ایسے بھی اس طرح بندے آنے نہ آنے کہ اتھا اساں باہر جانے ضرور کہ اتھے بہہ کے اتھے سوئی جاساں اساں، کدے میں فرینڈ آؤں۔ چلو جی، آؤ میں آپ کو اپنا بیڈ روم چیک کرواتا ہوں۔ بیڈ تو ابھی لگی نہیں ہے، پر یہ سٹائل چیک کریں، میں نے ساری اپنی مرضی کا تیار کرایا، وال پیپر۔ ماشاءاللہ جی۔ اس کے بعد یہ چیک کر لیں فانوس۔ تو یہ جو کلر آپ نے وال پیپر لگوایا ہے، یہ اپنی مرضی کا آپ کو پسند تھا یہ؟ ہاں، سارا پسند ہے۔ تو یہ سیلنگ پہ جو آپ نے ڈیزائن بنوائے ہیں؟ سارا اپنی مرضی کا کروایا ہے۔ ماشاءاللہ جی، یہ کمبینیشن دیکھیں چھوٹے کا، انہوں نے وال پیپر اور پردوں کا جو کمبینیشن کیا، بہت ہی پیارا کمبینیشن ہے۔ ابھی بیڈ تو نہیں لگا، یہ بیڈ ادھر لگے گا، پھر وہ بھی ہم چیک کریں گے کہ وہ کتنا پیارا ہوگا۔ تو چلیں آئیں، میں آپ کو پاؤڈر روم چیک کراتا ہوں۔ اگر کیمرہ مین ساتھ آ جائے تو ہم چھوٹے کا پاؤڈر روم بھی چیک کرتے ہیں۔ اور ہم آ گئے پاؤڈر روم میں، تو میں آپ کو ایک اور انٹرسٹنگ چیز دکھاتا ہوں۔ شیشہ چیک کر، ٹچ سسٹم۔ ماشاءاللہ جی، یہ دیکھیں، یہ واحد چیز بن کروما، یہ میرپور آزاد کشمیر میں جو ولا بنا ہوا ہے نا رؤف مغل صاحب کا، تو ان کا یہ واحد، انہوں نے بتایا یہ ٹچ سسٹم ہے، جو شیشہ ہے، اس پہ آپ ٹچ کریں، لائٹ آن، ٹچ کریں، لائٹ بند۔ تو یہ انٹرسٹنگ چیز ہے یہ بھی۔ تو یہ کون سی بنوائی ہے؟ اس لاہور سے، یہ لاہور کے اسپیشل بندے آئے تھے، اور یہ بھی، یہ علیحدہ علیحدہ پارٹی ہے۔ سر جی، ہن تساں ٹائل چیک کرانے آں اساں اپنے۔ اچھا، یہ جو کیہڑی ٹائل تساں لوائی ہے؟ یہ اسپینش ٹائل ہے، اسلام آباد تو اساں منگوائی ہے تے بڑا اس انتظار کروایا اساں ٹائل ہے۔ ماشاءاللہ جی، جتنی خوبصورت ٹائل ہے، انہاں نے آنے مطلب یہ ہے کہ جتنی خوبصورت ہے، اتنا اس اسی ویٹ بھی کرایا ہے۔ جی ہاں۔ تے بہت ہی پیاری قسم نی ہے، اسلام آباد اسپیشل نے منگوائی ہے۔ تے اے اندر جیہڑی لوائی ہے، روم نہیں لہدا ہے، روم نہیں لہدا تے باہر کا اے حال ہے۔ اچھا جی، یہ تکو بہت ہی بہترین قسم نا ٹچ ہے۔ روم نے اندر ہور قسم نی لگی ہے، باہر اور واش روم وچ ہور قسم نی ٹائل لگی ہے۔ تے ماشاءاللہ جی، بہت ہی خوبصورت ہے۔